سلام كبرات تخاتلتي نحجيا بستدالو زيناتات ابي إثيوبيا هاجراو زت زمرحهم ممراصهم سلفتات اورومو زقربو ممصاق ابي احمد اب اخيبه حبرت افريقيا زسمعو مدره جيتاچو ردا بزعبا معصاو تግራይን ቃላት ወታደራውያን መራሕቲ ፌደራልና መልኪቱ ዝርግሑ ጽሑፍ ኣብ ታንዛኒያ ንጉዳይ ዝወለዳ ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርቲ ዝሓለፈ ውሳነን ቻይናን ሩስያን ገይሮንኦ ዘለዋ ርክብን ካልእን ዘደስስ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም نتي ابي إثيوبيا بوليتيكاو مردان مفتر زسالت هاجراو ناي لزب كوميشن زمرحو 42 سبات من مخانم بايتو وكلت حزب افليتو حزب رئيتوتات كهبلم دما ات بايتو تصوي لا نت كوميشن زمرحو والقسبات نمركب اسمات ناي مرقح مسرح كم استخايده يذكريو بز مسرت 632 حصيات كاب حزب كم زقربو نت كوميشن مسرت زوص اواج زدنغو قطعتات ابقمت بمئتاو كمرصو مخانم ونتغليص نيريو درجه تمرتن تمكرون زركبوم رقحيتات مسرت بمغبر ما خرت بموكاس ازم 42 تمريصم አለው ኣብታ ሃገር ኣብ መንጎ ዝተፈላልዩ ብሄራት ዝተፈጥረ መትፍናን ናብ ግጭት በመምርሑ ጸጥታው ዘይምርጋ ስዒቡ ምህላዊ ዝፍለጥ ኣብ ፈለማ ወርሕ ዳር 2020 ዝጀመረ ኩናት ትግራይ ናብ ክላት ዓፋርን ኣምሓራን ልሒሙ ናብ ሰፊሕ ኩናት ሓድሕድ ኣምሪሒ ይዝርከብ መንግስቲ ኣብ ፈለማ ወርሕ ጥሪ ንሃገራዊ ዘተመርዳእን ምስፋን ብዝብል ጀዋር መሐመድን ስብሓት ነጋን ዝርከቦም ኡስራት ፖለቲካ ብምሕረት መፍትሑ ኣፍሊጡ ነይሩ ዝበዝሑ ካብቶም ነቲ ሃገራዊ ዘተ ክመርሑ ተሓጺም ዘለው ኣብ ላዕለዋይ ትካላት ትምርትን ነዊሕ ዓመታት በመምህርና ዘገልገሉ ኮመድማ ገለ ኣምሓደርቲ ክልላትን ዝነበሩ ፖለቲከኛታት ምዃኖም ተፈሊጥሎ ቅድሚ ናይ መወዳእታት ዘርዘር ምቕራቡ ድማ ህዝቢ ኣብዞም ተሓጺኦም ዘለው ውልቀ ሰባት ዘለው ርእይቶ ክካፈል ዕድል ተዋሂብሎ ብደረጃ ትምርቶምን ተመክሮታቶምን ዝተሰነየ ናይ ኩሎም ኣስማት ድማ ኣብ መርበብ ሓበሬታ ናይቲ ባይቶ ወፂሎ እዚ ከምዚ ኢልን ከሎ ድማ ንከም በዓል ጀዋር መሐመድን በቀለ ገርባን ዝሓቆፈ ኦሮሞ ፌደራሊስት ኮንግረስ ዝበሃል ሰልፊ ኮመድማ ግንባር ሓርነት ኦሮሞን ሃገራዊ ግንባር ሓርነት ኦጋዴን ዝበሃሉ ሰልፍታት እቲ ተሓሲቡ ዘሎ ሃገራዊ ዘተ ዘይሻራወ ኣይኮነን ኢሎም ክነቕፎም ከለው ኣብቲ ሃገራዊ ዘተ ከም ዘይሳተፉ ኸኣ ኣፍሊጦም ኣለው ብጀካ ዝኸኣ ካብ ኦሮሞ ፌደራሊስት ኮንግረስ ኣብ ወንበር ውድብ ዝኾነ መረራ ጉዲና ናብ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ብዛዕባ ጎልጽነትን ኣሳታፍነትን እቲ ሃገራዊ ዘተ ኣመልኪቶም ደብዳቤ ሰዲዶም ከም ዝነበሩ ግን መልሲ ከም ዘይረኸቡ ክገልጽ እንከሎ ነቲ ሃገራዊ ዘተ ኸኣ ዘይሻራወ ክብል ገሊጽዎ ዝርከብ تمالي أبزنبر زيناتات حلقة استاف سراويت فدرال إثيوبيا فيلد مارشال برهانو جلا أب حمرا خوينو نمعراب تقراي كساب حانتن تقابدام تترف ككالا خولو مخانم دحر مقلاتو وهبك الحيلتات تقراي جيتا تشوردا بمن قد علا وناي تويتر حساب غيرو زرقي حواب زلو صحف ناي أبي أحمد جنرالات نتي أبلع لتقراي زلو عصوا كقصلو مخانم نعلم نمأماني قادرميهم زلو كارتوناو معارك زلوهم سبا سلطان تقراي كاب كالا علم تعاطي أخذ قصل كساب ناي مودأتا نتقابدامم كقالسو مخانم يمنا علم زنو زلو بنصارو محبرسب عالم جنا ابي ناي سلام من هاجراو زتني زبل زلو دحر مبال جيتاچو ردا اتا اگدا سحته مني حلاف زبليو حبرت افريقان ودب حبرات هاجراتن نزناي صنتت عليت كينات بخمي كم زبق عب صعق سراحن كلو ابي ناي كينات كبر يحرم الله كبل يصحف زركب كم زفلت برهانو جلا معراب تግራይ اگدا سبوتا ኢሉ በመግላጽ ሰራዊት ፌደራል ከኣ ነቲ ዞባ ክሳብ መወዳእታ ክዋግኡሎ ምዃኖም ኣብ ማዕረፈ ነፈርቲ ሑመራ ኣብ ዝነበረ ስነ ስርዓት ምዕዳል ሜዳልያ ዝተዛረበ قدماي منستر أبي أحمد لومي أب أديس أبا يكايد أبزل أخيبا مرحتن منقستاتن حبرت أفريقيا أبزو اسمعو مدره زحلفت عمت بحفشان أفريقيا بفلايد مان إثيوبيا بدايت عمت يانيرا دحر مبال إتينا إثيوبيا شجر وشت أو شجر كومد ما يحقن سرعتن قداي كم زنبرة بمزرابيو بناي واتساي متأتاوغنا إت مفتوحك خبت كم استقبرة تزاريبو أبزي بزعبا ناي تقراي كوينات زتزاربو لمدرخ أب مجلسيو ما أنت سلام كابتن يجت كبابي بيناو من سحاب غيرنا هنا نطرطرات أسراتون فتحنا هنا بمبال ما أنت سلام زين فنقلو امني يلن كبلن كلو زحلف عمد زتمهارو اندحر اللغ اب زي دقف افريقاوያን يحواتن هاجراتن هلاو نتي إثيوبيا اب حدقا مهلو ودحر مبال ما أنت سلام كسرحو كم زغوني تزاريبو نتي اب إثيوبيا تصاوت صقمات كم زلون مثال زغبر زنبر مفرح الى زغلص كونتات اي تعوتن دحر مبال بزعباتي اوصاي زقمت إثيوبياوያን اب هاجرهم زغبرو مبصحون املكيتو تزاريبلا ابز مجلسيو قدماي منستر ابي احمد بتوسخي افريقا ابايتو تصاوتاو ودحورات هاجرات زغب ابوتا كهلوا خصوعن كلو بناي دغ معكنات زغاوح كاب حق زرحق زيناتات زبولن مقلاس كا ناي حبرت افريقا ميديا هاوس ويدما معكن زينا كمسرت صويعلا
ኣብ ቀረባ ግዜ ነፍሰ ጾር ተምሃሮ ካብ ኣብያተ ቤት ትምህርቲ ዝእገድ ድሕሪ ወሊድ እውን እንተኾነ ናብ ቤት ትምህርቲ ንኸይምለሳ ዝኽልክል ሕግዝ ሰረዘት ሃገረ ታንዛንያ ኣዴታት ደቀን ሒዘን ናብ ቤት ትምህርቲ ክኣትዋ ከም ዘይፍቀደለን ኣፍሊጣ ሚኒስትሪ ትምህርቲ ታንዛንያ ነፍሰ ጾራት ኣዴታት ናብ ቤት ትምህርቲ ክኣትዋ ከም ዘይብለን ዝእገድ መምርሒ እኳ እንተገደፎ ዝወለደ ኣዴታት ግና ደቀን ሒዘን ናብ መምሃሪ ክፍሊ ሒዘን ከይመጻ ኣጠንቂቑ ሚኒስትሪ ትምህርቲ ተሃገር አዶልፎ ማኬንዳ ተምሃሮ ምስ ወለዳት ትምህርተን ንኽቕጽላ ፈቒድና ኣለና ማለት ደቀን ሒዘን ናብ መምሃሪ ክፍሊ ክኣትዋ ኣለወን ማለት ኣይኮነን ኢሉ እቲ ሚኒስተር ነዝርእቶ ዝሃበ ኣብ ታንዛንያ ግዝኣት ባምቤያ ሓንቲ ዝወለደት ተምሃሪት ኣደ ወዲ 4 ወርሒ ውሉዳ ሒዛ ናብ ቤት ትምህርቲ ክትኣቱ ከም ዝተፈቕደላ ዘዘንቶ ሓበሬታ ብማዕከን ዜና ቢቢሲ ድሕሪ ምቁልሕዮ ኣብቲ ናይ ቢቢሲ ጸብጻብ ጓል 19 ዓመት ኣስናት ግደዮን ወዳ ሓቂፋ ኣብ ክፍሊ እንዳተምሃረት ዘርኢ እዩ እታ ተምሃሪት ኣብ ገዛ ንወዳ ዝናብየላ ሰብ ከም ዘይብላ ብምግላጽ እዚ ክትገብር ከም ዝተገደደት ተዛሪባ ነይራ ፕሮፌሰር ማኬንዳ ቆልዑት ሒዝካ ናብ መምሃሪ ክፍሊ ምእታው ንኻልኦት ተምሃሮ ስለ ዝርብሽ ቆልዑ ሒዝካ ምእታው ፍቆት ከም ዘይኮነ ሓቢሩሎ ኣብ ታንዛንያ ዝጠነሳ ደቂ ኣንስትዮ ናብ ቤት ትምህርቲ ንኸይመጻ ዝኽልክል ሕጊ ዝነበረ ኮይኑ ምስ ወለዳውን እንተኾነ ናብ ቤት ትምህርቲ ክምለሳ ኣይፍቀደለን ነይሩ እቲ መምርሒ ንዝሓለፉ 19 ዓመታት ክትግበር ዝጸንሐ ኮይኑ ቅድሚ ኣዋርሕ ስለ ዝተሰረዘ ግን ብዙሓት ኣዴታት ትምህርተን ንኽዛዝማ ናብ ኣብያተ ትምህርቲ ክምለሳ ምኽንያት ኮይኑ እዩ እታ ኣብ ጸብጻብ ቢቢሲ ዝቐረበት ኣደ ዝመሃራ ኣዴታት ናብ ቤት ትምህርቲ ክምለሳ እንከለዋ ደቀን በየናይ መንገዲ ክናብያ ከም ዘለወን ኣብ ዝብል ሰብ ሞያ ሓሳቦም ከካፍሉ መበገሲ ኮይነያ ቻይና مسفحفح كيدان سمين أتلانتيك وينيتو بمقوام نت روسيا زجمرت تقاومه كم اتدقفو غليصا እዚ ድማ ሩስያን ቻይናን ንጸቕቲ ሃገራት ምዕራብ ንምምካት ብሓባር ኮይነን ክሰርሓ ከም ዝኽእላ ምልክት ይተባሂልሎ ፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ናብታ ናይ ሓጋይ ኦሎምፒክ ተእንግድ ዘላ ቻይና ዑደት ኣብ ዝገበረሉ ክልቲአን ሃገራት ዘለወን ናይ ሓባር ስምምዕ ዘብርህ ሓበራዊ መግለጺ ኣውጽአን ኣለዋ ፕሬዝደንት ፑቲን ሃገራት ምዕራብ በጥምረት ኔቶ ኣመሳሚሰን ንሩስያ ንምንዋጽን ንምውጋእን ይፍትና ኣለዋ ኢሉ ሩስያ ኣብ ደባት ዩክሬን ኣስታት 100,000 ሰራዊት ኣዋፊራ ንዩክሬን ክትወራ ተሓስባላ ብምባል ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ዝርከበን ሓያለ ሃገራት አንጻር ሩስያ زعلم مجلسات بموصأن نيوكرين بمحجازن يسرح مهلاوان يزغلص روسيا جن نيوكرين مورار زخونه دليتات كونه حقنا كم زي بالله بتتجاجامي خدجلص اني حيا اتا ابال حبر السوفيت زنبرت يوكرين روسيان حادين إيلو زغلص بوتين يوكرين ابال كيدان سمين اتلانتيك كيتخون بتتجاجامي كحتت اني هيو ازي بوتين نا بيجين دحر مبصح زوصه نوي حبراو مجلسي تشاينان روسيان نيوكرين بقتتا زي ملكت كوانت نبره كيدان سمين اتلانتيك زحول كينات نمخفات يسرحالو إلانين كسيسن زلوا ኣብቲ መግለጽ ኸኣ ኣብ መንጎ ቻይናን ሩስያን ዘሎ ምሕዝነት ደረት ዘይብሉ ክብል ተገሊጹሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም